جی، السلام علیکم چچا۔ وعلیکم السلام۔ جناب، صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر ہے۔ اللہ پاک صحت دے، دعا ہے۔ اچھا جناب، تساں گل بہت، تساں کیا موقف سی، تساں کیاں وی فوکڑی بلایا سی؟ اے جناب، اے رستہ بند کری دے اتھوں۔ جی۔ اساں نی دیوار چڑھے ہاں، عرصہ ہوئی گیا۔ جی۔ 5-6 سال۔ انہاں نا اپنے رشتہ دار جڑے جنہاں، او اساں کی اتھا کندھ چاڑھنے نا آخیا سی کہ تساں کندھ اپنی دیوار بنائی گھنو۔ اساں انہاں نے موجودگی دیوار بنائی ہے، جدوں او فوت ہوئی گئے تے انہاں ہن پھر جڑا نا اے دیوار پٹنے دی کوشش کری رہے۔ اللہ جنت نصیب کرے۔ اچھا، اے گل بہت چاچو جی، دعا منگی ہے اے۔ ہاں۔ اے قبر کس نی ہے؟ یہ ہمارے والد صاحب۔ والد صاحب نی۔ اچھا، تساں اے گل می تھوڑی پہلے بائی ہے کہ اے قبرستان نی اچھنے راستہ بند کرنے پے آں۔ ہاں، یہ گل بائی ہے سو، جو کہ تساں، قبرستان راستہ بند ہونا، تساں چاچو جو کہ گل کرسو، تساں سچی کرنی، می تے تساں نی گل پتہ ہی نہیں۔ صحیح جڑی گل، ٹھیک ہے، وہ صحیح ہے۔ تساں نے قبرستان نے راہ کون بند کرنا پیا؟ یہ چودھری طالب ہے۔ جی۔ تے یہ او دعا اس نا کہ بھنین۔ تے ماجد حسین تے ساجد حسین۔ ٹھیک ہے۔ اچھا، یہ گل دسو چاچا، تساں نی عمر کتنی ہوئی گئی ہے؟ ماڑی عمر ہوئی گئی 75 سال۔ 75 سال۔ اچھا، یہ گل بہت، تساں 75 سالاں تو پہلے اے جا اسے راستے لنگنے آئے سو؟ پہلے بھی رستہ یہی رہیا، اتھوں لنگنے رہے رستہ۔ یہ کوئی سرکاری رستہ کٹیا سرکار؟ سرکاری رستہ پہلے تو ہونا سی کٹیا، لیکن ہن نہ نہیں۔ ہن کوئی۔ تے تساں موقع کو پٹواری صاحب یا کوئی گرداور صاحب؟ پٹواری صاحب آئے سن جس وقت چودھری خادم تے اس نے بھائی چودھری مطلوب، انہاں باقاعدہ پٹواری آنی تے اپنی جگہ لائی کھڑی سی۔ جی۔ پھر انہاں مکی آخیا کہ اتھا تو دیوار بنائی کر۔ جی۔ میں دیوار بنائی ہے۔ ہن اے چودھری طالب تے اس نے جناب جڑے بھنین، اے ساجد تے او ماجد، اے کوشش کرن کہ اساں اس دیوار کی اساں جڑا نا اے ختم کراں تے اساں اگے ودھاں۔ اگے ودھاں۔ تے تساں پورا ناں کیا، تعارف کرائی اوڑو اپنا۔ ماڑا ناں عبدالستار ہے جناب۔ عبدالستار؟ جی، عبدالستار۔ ٹھیک ہے، تے چک رہنے ہو اتھے؟ جی، چک پنڈ۔ مقامی آ اپنے اتھے گھر سنے؟ مقامی رہنے آں۔ ٹھیک ہے۔ اچھا، یہ گل بہو، اے کوئی کیس جگہ لگا یا کوئی بنڈ بنا ہوئی؟ جناب، انہاں اساں کی اتھوں پٹنے سن جگہ، اے جڑے نا دیوار نالوں، جی۔ تاں اساں پچھیا بھائی کیاں اے کرنے ہو اس طرح؟ انہاں جناب اساں کی جناب کیا کیتا کہ اے پولیس تک رکھے ن، جی۔ تے اساں دو پیو پتر کی اتھے تھانے چ بھی رکھیا نے۔ اچھا۔ او زیادہ درخواست دتی اسی، زیادہ انہاں رکھنا، انہاں نی غلطی کوئی، پولیس نی غلطی کوئی۔ اچھا۔ کیونکہ جس ٹائم، مثال ہے، تساں ماڑے خلاف درخواست دینے ہو، میکی او 4-5 گھنٹے بھالی اوڑساں، وے چھو پائی گل بات، کوئی کیا مسئلہ ہے؟ جی۔ اگر ماڑے خلاف میں کوئی کندھ تروڑی ہوسی یا کوئی گل ہوسی، ماڑے خلاف پرچہ وی ہوسی، پھر ضمانت کرانی پیسی، او جی۔ چلو، انہاں نے اپنی ڈیوٹی ہے۔ ہن اے گل سو، بہت محکمے نے بندے آئے، تساں کول راستہ کوئی کاغذاں وچ تکیا، کیا بنے؟ انہاں تکیا رستہ، تکی تے بری لے گئے اور کچھ نہیں۔ کوئی نہیں بھیا انہاں۔ کچھ بھی ککھ بھائی نہیں۔ چاچا، تساں نی غلطی ہے یا انہاں دوئے چاچے نی محترم نی غلطی؟ نہیں، کسا گل نہیں کیتی جناب۔ ٹھیک ہے۔ تھانے اساں ہی بھالی رکھیا نے، مڑی اس کی چھوڑ دتا۔ جی۔ اچھا، ہن ناظرین، میں ہن آخری گل یہ کرنا چاہنا، اگر دوئی پارٹی بھی اپنا موقف دیسی، میں انہاں نی سنیا تیار ہاں، میں اپنا نال رابطہ نمبر لکھی اوڑساں، چودھری صبر شاہ نام آنا، تے باقی راستہ جڑی تکنے۔ ٹھیک ہے چاچا، کوئی اور چیز گل بات کرنی ہے وچ؟ جی۔ کوئی اور میسج دینا اور؟ اگر سن ضرور نو سب۔ جی، اچھا چاچا، بسم اللہ الرحمن الرحیم، الصلاۃ والسلام علیک سید رسول۔ ہن ناظرین جلے ہاں، راستہ بھی تکنے نالے، تے نالے ماڑی کوشش ہونی ہے کہ ہر پارٹی نا میں موقف سننا۔ اگر دوئی پارٹی بھی اپنا موقف دینا چاہنی ہے، میں انشاءاللہ انہاں بھی حاضر ہاں، رابطہ نمبر لکھی اوڑساں میں۔ تے باقی یہ دعا کرنے ہاں، اللہ تعالیٰ سبھاں کی خوش رکھے، سب اتفاق نال رہے ہاں۔ ظاہر ہے ناظرین، چاچو بھی صحیح بانے، قبرستان والا راستہ ہے، اگر قبرستان والا راستہ بند کری اوڑساں، پھر کسا قبرستان اتھے اساں؟ تے چلو، تکنے ہن بعد کیا ہونا ہے۔ جزاک اللہ۔ اے ناظرین مسجد ہے، ماشاءاللہ۔ تے راستہ جانا ہے، ادھر راستہ ناظرین تے جانا، پھوپھا والے اچھنے ہیں۔ باقی ادھر راستہ جانا ہے، تکنے بھی راستہ بابا نے گھر کتھا جانا ہے۔ اے وی تکنے آں کہ بابا نے کیڑے راستے نی گل کری، تے می تے ناظرین سچی گل پتہ کوئی نہیں، جو بھی باساں بابا نے باساں۔ اے ناظرین چاچا جلے اگے، کیڑا گھر ہے انہاں نا، کوئی نہیں پتہ مکی۔ چاچو، کیڑا سر گھر ہے؟ اچھا، اے گھر ہے، ماشاءاللہ۔ اچھا۔ اے اتھوں کنی تے رستہ میں اگے چھوڑیا، او پچھے تکو رستہ جڑا۔ اچھا، جیڑی اے کندھ ہے تساں نی، اے دروازے پہلے، اے تساں گھر دے اپنے دربار ہوئی جانی ہے۔ ہاں جی، ہاں۔ ٹھیک ہے۔ اے رستہ جڑا نا، جی۔ اے اچھا تکڑ سی، اس کی اتنا سی، اے میں مکان پچھے کیتا۔ اچھا، تساں سمجھدا 2-2.5 فٹ، 3 فٹ رستہ۔ 3 فٹ رستہ اور چھوڑیا مزید۔ بالکل چھوڑیا۔ پہلے او جتنی او گلی اچ نہیں سی، اتنا سی رستہ ادھر اچھنا۔ بالکل، او جڑا پچھے رستہ گلی اچ نہیں ہے۔ کسے جا 2 فٹ تے 3 فٹ، 2.5 فٹ آ۔ جی، جی۔ اچھا، میں اے سکولے واسطے قبرستانے واسطے رستہ چھوڑیا بھائی۔ وہی زیادہ جلے پتہ ڈیڈ باڈی کوئی چائی کھڑا ہے، اس حسابے نال اتھوں گزری سون۔ بالکل۔ اے تکو اے رستہ جانا، اے چھوڑیا میں۔ پچھوں اتری گلی اچھنی سی۔ جی۔ اے توڑ سرا جانی سی۔ جی، جی۔ چلو، میں دسنا انشاءاللہ عوام ہی اپنی اظہار خیال کرسی بھئی کون غلط ہے، کون صحیح ہے۔ تے باقی یہ دعا کرنے اللہ تعالیٰ سب ہدایت دے۔ تے ماڑی دعا یہ کہ راستہ کھلا ہوئے، کیونکہ زندگی موت دا پتہ کوئی نہیں ہونا چاچا جی، سدھی گل ہے۔ ٹھیک ہے، بالکل۔ راستہ کھلا ہوسی، ثواب نا کم ہے۔ ٹھیک ہے۔ نقصان کسے نہیں کرن لگا۔ تے چلو، کوئی ہور گل، کوئی ہور میسج دینا چاہنا؟ نہ، اور کوئی میسج بس۔ نہیں، صرف یہ ہے مطالبہ کہ رستہ صحیح ہونا چاہیے۔ انشاءاللہ، ساڑی دعا ہے چاچا جی، ہوئی جاسی انشاءاللہ۔ صرف رستہ ٹھیک ہونا چاہیے، جی۔ اتھوں کوئی رکاوٹ نہ ہوئے۔ تے میں وی معذرت کرنا کہ تساں دوا دن ہوئی گیا ماڑے نال رابطہ کرنی آ، میں ٹائم کول لے، معذرت ہے، میں تھوڑا لیٹ آیا ہاں۔ کوئی ایسی گل نہیں۔ تے باقی اللہ تعالیٰ کرم کرے۔ توڑو توڑ میں چھوڑیا رستہ۔ سو ماشاءاللہ چاچا ٹھیک چھوڑیا، سچی گل سی باویں۔ اے گھٹ تو گھٹ کتنی فٹ ہوسی؟ 12، 14 فٹ ہوسی گلی؟ ہاں، تقریباً 10، 11 فٹ ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو، بڑی مہربانی تساں نی۔ ٹھیک ہے چاچا، اللہ حافظ۔ بس جی۔ جا، بس۔ چاہ شاہ بنانے۔ نہ، نہ چاچا، چاہ نہ پینا، اللہ تساں خوش رکھے۔ اچھا، اچھا۔ جزاک اللہ۔